نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، عزیزان محترم، برادران اسلام، منا ارادہ ایں کہ مرشی ذوالحجہ سری دہیں روشانی فضیلت باروا چیئے بیانا کناں، پچے کہ کڑدے مڑدا پاکستان ءَ ژہ او کڑدے مڑدا سعودی ءَ ژہ کلہ داتہ کہ ہمے باروا چیئے بیان کنگی۔ تو ہمے سلسلہ عرض اشیں کہ بلا شک و شبہ ہمے دہیں روش فضیلت والائیں روشاں۔ اللہ تعالی قرآن مجید اندرا فرمائتا، والفجر وليال عشر۔ اللہ تعالی فرمانا ہے کہ منا قسم ایں صبح ٹیم ءِ او دہیں شفانی۔ تا علماء لکھدا کہ صبح عرفات روش صبح ایں او دہیں شف ذوالحجہ سری دہیں شفاں۔ تا عرفات روش ءِ او ذوالحجہ دہیں شفانی اللہ تعالی قسم زڑتا۔ مفسرین لکھدا، لا يقسم الله إلا بشيء عظيم، کہ اللہ تعالی شے کہ قسم زیری تہ مطلب کہ ہما مزائیں عظمت والائیں شے، ہما شان والائیں شے۔ پچے کہ لا يقسم العظيم إلا بعظيم۔ پچے کہ شان والا، ظاہر ایں کہ شان والائیں شے قسم زیری۔ اللہ وھدے عظمت والائے، وھدے شان والائے، تہ آہاں قسم دی زڑتئی شان والائیں شے ءِ، ہما شے کہ استیں، ذوالحجہ سری دہیں شفاں، سری دہیں روشاں۔ ہمیشانی اللہ تعالی قسم زڑتا، ہمے قسم ءَ ژہ معلوم بیغیں کہ اے عظمت والائیں، شان والائیں روشاں۔ قال ابن عباس وابن الزبير ومجاهد وغير واحد من السلف والخلف، اے دہیں روش، ذوالحجہ دہیں روشاں کہ اللہ اشانی قسم زڑتا، ہمے باروا عبداللہ بن عباس ءَ دے ہمے ٹوک کھدا، عبداللہ بن زبیر دے ہمے ٹوکا کنگیں، مجاہد دے ہمے ٹوکا کنگیں، اور دومی دے پیشی مردماں ژہ او پدی مردماں ژہ بازینا ہمے ٹوک کھدا، انها عشر ذي الحجة، کہ ہمے شف کہ اللہ تعالی ہمے دہیں شفانی قسم زڑتا، ہمے ذوالحجہ مہینہ ءِ سری دہیں شفاں۔ تو معلوم بیتا کہ ہمے عظمت والائیں شفاں۔ دومی نمبر ءَ ما، وفي الحديث قال النبي صلى الله عليه وسلم، حدیث اندرا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام۔ اے حدیث اندرا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ نیخیں عمل اللہ تعالی را ہمے روشانی اندرا کلاں زیادہ پسند ایں۔ آنگا تہ اللہ تعالی را نیخیں عمل ہر وقتا پسند ایں، پر ہمے دہیں روشانی اندرا، ہمے دہیں شفانی اندرا اللہ تعالی را کلاں زیادہ نیخیں عمل پسند ایں۔ اے حدیث صحیح بخاری اندرا اتکا۔ تو مطلب تہ ہمے روشانی اندرا کسے کہ نیخیں عملے کنت، تہ ہما عمل اللہ را دوست ایں، اللہ را پسند ایں، باقی روشانی بنسبت زیادہ۔ سیمی نمبر ءَ ما، قال النبي صلى الله عليه وسلم، نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث اندرا فرمائتا، يعدل صيام كل يوم منها بصيام سنة، کہ ہمے دہیں روشانی لافا ہر کسے ءَ ہرچی کہ روشے روزہ داشتہ، ہما کل روزہ، ہر روزہ ءِ ثواب یک سالے برابر ایں۔ مرگا سمجھ کہ آہیا پورا سالے ءَ نفلیں روزہ داشتگاں۔ ہمے روشانی اندرا اگر کوئی روشے روشگ داشتگنتی، یعنی ہمے دہیں روشانی اندرا عید روشا تہ خیر روزہ نہ منع ایں، باقی ہمے نو روش بیگاں، ہمے نوئیں روشاں دے عرفات ءِ اگر دے جدائیں فضیلتے، ہشت روش ہمیشی اندرا پیدا گئے۔ اے فضیلت اندرا کہ ہمے ہشتیں روشاں ژہ کسے ءَ ہر روشے کہ روزہ داشتہ، ہما روش ءِ ثواب سالے ثواب برابر بیگا ایں۔ وقیام کل لیلة منها بقیام لیلة القدر۔ ہر کسیا کہ ہمے دہیں شفانی اندرا کوئی شفیا عبادت کھدا، تہ ہمرگا سمجھ کہ ہماہیا لیلة القدر لافا عبادت کھدا، ہمکریں ثوابے ملی تھی۔ اے حدیث روایت کھدا ترمذی ءَ۔ تہ ہمے بیثہ دہیں روشانی روزہ فضیلت۔ گڑا ضروری نہ کہ نو روش داری، ہشت روش داری، ہرچی کہ پجا بیثی، پچے کہ نفلیں روزاں یا مردمے فارغیں، واندیں، کار نیستنی، ڈکھ نیستنی، ظاہریں ہما روزاں داشت کنت۔ لیکن یک یار کہ سجوں روشا ڈھیاڑیا کنیں، گرم چکا کارا کنیں، تہ آ روزاں داشت نہ کنت۔ ہماہیا اگر ہشت روش داشت نہ گوثہ، سئے روش روزہ داشتی گڑ دے ٹھیک ایں۔ سئے روش دے اگر داشت نہ گوثی، یر روش صرف عرفات روش روزہ داشتی گڑ دے صحیح ایں۔ ہمے نفلیں عبادتے پر ہمشی مزائیں ثوابے۔ چارمی نمبرا قال نبی صلی اللہ علیہ وسلم، صیام یوم عرفہ احتسب علی اللہ ان یکفر السنة التی قبلہ والسنة التی بعدہ۔ رواہ مسلم۔ اے حدیث مسلم شریف اندر آتکا، اشیا ما نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ منا امید اللہ سرا کہ عرفات روش روزہ دارگا گوں پیشی سال گناہ دے معاف بیاں، نوخیں آؤخیں سال گناہ دے معاف بیاں۔ تو دو سال گناہ معاف بیاں ہمے روزہ دارگا گوں۔ پر ہما گناہ ہمے شرطیں کہ صغیرہ گناہ بیاں، کسائیں گناہ بیاں۔ ہما کہ مزائیں گناہ، ہماہانی واسطہ پہ توبہ شرطیں، ہما تہ نفلی روزانی دارگا گوں معاف ہچی نہ بیاں۔ باقی ہرچی کہ کسائیں گناہ کتگنتی سال اندرا، ہما کلانی کفارہ بی اے یر روش روزہ۔ عرفات روشا روزہ داشتئی، انشاءاللہ اللہ تعالی آہیے دو سالہ کسائیں گناہ کلاں معاف کنت۔ ہمے عرفات روش فضیلت ایں۔ پنچمی نمبرا قال نبی صلی اللہ علیہ وسلم، ما من یوم اکثر من ان یعتق اللہ فیہ عبدا من النار من یوم عرفہ۔ رواہ مسلم۔ اے دے مسلم شریف حدیث ایں، اشی اندرا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اللہ تعالی کلاں زیادہ وثی گنہگاریں بانہاں ہماہانی واسطہ پہ کہ دوژہ آس مقرر بیثہ، ہماہاں دوژہ آسا آزاد کنت، کلاں زیادہ تاں روشا عرفات روش اندرا۔ عرفات روش اندرا ہما انسانانی واسطہ پہ کہ جہنم آس لکھجیثہ اوشتہ، اللہ تعالی ہماہاں را ہمے روش اندرا معاف کنت، پچے کہ ہمے مزائیں عظمت والائیں روشے۔ ہمے روش اندرا اللہ تعالی بازیں گناہگار ہما کہ سمجھ کہ جیلیاں، ہما جیل والاں آزاد کنت۔ تو ہما دوژہ آسا جو بری کنت، آزاد کنت۔ تہ اید بیثہ عرفات روش فضیلت۔ ہمے کہ استیں عرفات روش فضیلت ایں کہ ہمے روشا گناہگار، اللہ تعالی آہاں را بشکی معاف کنت۔ ششمی نمبرا قال نبی صلی اللہ علیہ وسلم، خیر الدعاء دعاء یوم عرفہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ کلاں جوائیں دعا ہما کہ اللہ را دوست ایں، اللہ را ہما دعا پسند ایں، ہما عرفات روش دعا ایں۔ دومی روشاں دے کسے دعا لوٹی تو ہما دے جوائیں دعا، پر کلاں جوائیں دعا عرفات روش دعا ایں۔ عرفات روشا ہرچی کسے دعا لوٹی ہما جوائیں دعا ایں۔ ہما دعا اللہ را دوست ایں، ہما دعا اللہ را پسند ایں، عرفات روش والائیں دعا۔ وخیر ما قلت انا والنبیون من قبلی، گڑ تو ہما کہ جوائیں الفاظ، جوائیں دعا مہ پڑھسگاں، اژ مژ پیشی نبیاں پڑھسگاں، عرفات روشا ہما تامیں، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اے حدیث امام ترمذی ءَ روایت کھدا۔ تا ہمے دعا روش ایں، عرفات روش دعا روش ایں، ہمے روش دعا قبول بی، ہمے روش دعا اللہ را پسند ایں، ہمے روش دعا کلاں جو جوائیں دعا قرار داتا نبی صلی اللہ علیہ وسلم ءَ۔ گڑا ہمے روش اندرا دے تی دعا گوں پجیا، اے دعا کہ پڑھتے، اے الفاظ کہ پڑھتے دی، تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہرچی کہ من دعا لوٹتگاں، ہرچی کہ اژ من پیشی نبیاں دعا لوٹتگاں عرفات روشا، ہماہانی لافا کلاں جوائیں دعا ہمشیں۔ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ ہپتمی نمبرا کہ استیں تکبیرات۔ قال اللہ تعالی، اللہ تعالی قرآن مجید اندرا فرمائتا، واذکروا اللہ فی ایام معدودات۔ اللہ تعالی فرمائتا کہ لیکوی روشانی اندرا اللہ ذکرا کنے۔ یعنی کڑدے روشاں، چند روشاں لیکوے، باز دنیا۔ اے سورۃ البقرہ آیت نمبر 203۔ تو ہمیں لیکوی روش تاما کہ ہمیشانی باروا اللہ تعالی فرمائتا کہ ہمیں روشانی اندرا اللہ ذکرا کنے۔ تو مفسرین لکھدا کہ ہمیں لیکوی روش کہ استیں عرفات صبح آ شروع بیگئے، گڑا ایام التشریق آخری روش عصر نماز رند اشتو ختم بیگئے۔ تو پنچ روش ہمیں تکبیرانی۔ ادا ہمیں آیت اندرا کہ آتکا کہ واذکروا اللہ، ذکرا کنے، مطلب ہمیں تکبیراں گوشے۔ ہمیں تکبیر کہ استیں ہر نماز رندا گوشگیاں، شروع بیاں 9 ذوالحجہ صبح نماز پڑھگا اواریا ہمیں تکبیر شروع بیاں۔ ہمیں نمازاں رندا پڑھگ حنفی مذہب مطابقا واجب ہیں، پدی مذہبانی اندرا سنت ہیں، لیکن نمازاں ژہ علاوہ ہنچو دے جزگا تترگا مردم کہ ہمیں تکبیراں پڑھی تو گڑے دے ثواب ہیں، لیکن نفل ہیں، ضروری نہ ہیں۔ ہمیں نماز رندا پنچ روشا تکبیر پڑھگ واجب ہیں حنفی مذہب اندرا۔ عن علی رضی اللہ عنہ انہ کان یکبر من صلاۃ الفجر۔ حضرت علی کرم اللہ وجہہ آہیا کہ استیں ہمیں تکبیر شروع کھداں عرفات روشا فجر نمازا رندا، یوم عرفۃ الی صلاۃ العصر من آخر ایام التشریق۔ اے کہ استیں ہمیں پنچ روشا حضرت علی آ تکبیر گوشتاں، عرفات روشا شروع کھدی، گڑا ذوالحجہ 13می روشا بیگہنا عصر نمازا دے ہمیں تکبیر گوشتنتی، گڑا ختم بیگا ہمیں تکبیر۔ عن ابن عباس رضی اللہ عنہما، حضرت ابن عباس رضی اللہ عنہما فرمائنگے، انہ کان یکبر من غداۃ عرفہ۔ حضرت ابن عباس آ دے ہمیں تکبیر شروع کھداں عرفات صبح آ ژہ، الی صلاۃ العصر من آخر ایام التشریق۔ تو ہمیں عرفات فجر آ ژہ شروع کھداں تی ہمیں تکبیر، گڑا ایام تشریق آخری روشاں ما ہمیں ختم کھداں تی۔ ہمیں پنچ روش بیگاں، یوم عرفہ، یک عرفات روش، یوم النحر، یک عید روش، اے دو، سئے روش اگد عید روش آ ژہ رندا۔ تو ہمیں پنچ روش آ دے ہمیں تکبیر گوشگی ہے نمازانی رندا۔ اے کہ استیں حنبلی مذہبا و دومی مذہبانی اندرا دے ہمیں تکبیرانی گوشگ ضروری ہیں۔ ہمیشانی وقت دے حنفی مذہب اندرا دے، حنبلی مذہب اندرا دے، شافعی مذہب اندرا دے، ابن تیمیہ دے ہمیں فتویٰ داتا، ابن باز دے ہمیں فتویٰ داتا، ابن عثیمین دے ہمیں فتویٰ داتا۔ وحکی الاجماع علی ذلک، بلکہ کسے آ گوشتا کہ ہمیں ٹوک چکا امت اجماع ہیں کہ ہمیشانی وقت شروع بیگئے عرفات روشا ژہ۔ نواں کسے سوچی کہ ہمیں عید روشا شروع بیگاں، نہ، ہمیں شروع بیگاں عرفات روشا ژہ، ہمیشی سرا اجماع بیتی ہیں۔ تا ہما تکبیر صیغہ چیں، ہما تکبیر الفاظ چیں، کان عبداللہ بن مسعود یقول، حضرت عبداللہ بن مسعود صحابی آ ہمیں تکبیر تانگا پڑھتا، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ سئے دھکا گوشتی اللہ اکبر۔ گڑا گوشتی لا الہ الا اللہ۔ گڑا گوشتی واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ ہمیں تکبیر، ہمیں نمونہ پڑھگیاں۔ اے حدیث اندرا سئے دھکا آتکی ہیں۔ دومی روایتاں چار دھکا دے آتکی ہیں کہ ہمیں تکبیرا شروع ما چار دھکا گوش، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ لیکن اگر سہ دکا گوشتے دی صحیح ہے، اگر چار دکا گوشتے دی صحیح ہے۔ نی ما اشی دوبارہ شارا ہمیں ترتیبا ڈسگاں کہ ہمیں تکبیر ہمیں رنگ ہے، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ ہمیں طریقہ گوں ہمیں تکبیراں ہر نماز رندا پڑھی، لیکن ہر کا ودی حسابا گوں پڑھی تھی۔ زورا پڑھگی، حنفی مذہبا دے زورا آوازا گوں پڑھگی، سرن نہ جہرن پڑھگی۔ لیکن کڑدے مردم یک آواز بیاں پیش امام رندا پڑھتی، ہمشی ء کوئی ثبوت نیست ہیں۔ سر و پد بلا بی، کسے آ شروع سراتر کھدا، کسے آ شروع پداتر کھدا، کسے آ ختم پیشا کھدا، کسے آ ختم پدا کھدا، ہمشی ء کوئی حرج نیست ہیں۔ یک آواز بی گو پڑھگ کوئی ضروری نہ، بلکہ ثابت دے نہ۔ ہر کا ودی وٹا جو ہمیں تکبیراں پڑھی، پر زورا آوازا گوں پڑھی تھے۔ تا اے کہ استیں، دہمی شے ہمیش ہیں کہ ہمیں باز عظیمیں روشے، عرفات روش کہ استیں، باز عظیمیں روشے۔ پچے عظیمیں روشے؟ ہمشی عظمت ء یک دومی دی مزائیں دلیلے استیں، بالکل منفردیں دلیلے کہ دومی روشاں را ہمیں فضیلت اصل حاصل نہ۔ نوے کلائیں فضیلت عرفات روشے۔ آ ہمیشیں کہ اللہ تعالی فرمائتا، اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا۔ اے کہ استیں سورۃ المائدہ آیت نمبر 3۔ اشی اندرا اللہ تعالی یک مزائیں عظیمیں اعلانے کھدا۔ اللہ تعالی یک اطلاع داتا مسلماناں را۔ ہما اطلاع چے، ہما اعلان چے؟ اللہ فرمائنگے، الیوم اکملت لکم دینکم، مرشی من شے دین مکمل کھدا۔ ہمیں تمام باز مزائیں اعلانے کہ مسلمانانی دین مکمل بیثا، آن دین ہمیں رنگا مکمل ہیں کہ آہی لافا کوئی اضافہ کنگ گنجائش نہ۔ ہمیں ممکن نہ کہ کسے سوچی کہ دین اندرا شے کم من نوکی ہمشی مان کناں دین اندرا، ہمشی گنجائش نہ، پچے کہ مکمل بیتی ہیں۔ مکملیں شیارت اگر شے مان کئے تو ہما چو شے مان کنئی تو ہما چو چڑندو بی، در بی، وڑت نہ بیتی، گنجائش نیستنی۔ تو اے دینار نوخیں شے مردم ما کھد دنگت، اشی آج کوئی شے کشت دنگت۔ ہمیں روش آج اعلان بیتی ہیں کہ دین مکمل ہیں۔ و اتممت علیکم نعمتی، اللہ فرمائتا کہ من وثی نعمت شے سرا پورا کھدا۔ ورضیت لکم الاسلام دینا، من شے واسطہ پہ اسلام دین پسند کھدا۔ تنی اے یک ہمرگیں آیتے کہ اے نہ تورات اندرا نازل بیثا، نہ انجیل اندرا نازل بیثا، نہ کوئی دی پیشی کتاب اندرا نازل بیثا، نہ کوئی پیشی صحیفہ اندرا نازل بیثا۔ پچے کہ پیشی دین ہما وقت حسابا مکمل اتاں۔ ہمیشہ آؤکیں انسانانی واسطہ قیامت روشا دہ مکمل نیثاں۔ نوخیں اضافانی ضرورت ہے، حتیٰ کہ آخری دین نبی صلی اللہ علیہ وسلم دین کہ استیں، آہیا پیشی دینانی لافا چیئے نہ چیئے، بازے نہ کمے نے اضافہ کھدا۔ چیئے چیئے ہما شے آن دین اندرا استاں، ہما منسوخ کھدا تی۔ تو پیشی دین وثی وقت حسابا مکمل اتاں، لیکن ہمیشہ آؤکیں انسانانی واسطہ پہ قیامت روشا دہ مکمل نہ اتاں۔ آخری ہمیں شرف اے دینار حاصل بیثا، اسلام دینار حاصل بیثا کہ اسلام دین ہمیشہ آؤکیں انسانانی واسطہ پہ قیامت روشا دہ آؤکیں انسانانی واسطہ پہ مکملیں و قیامت روشا آؤکیں انسانانی واسطہ پہ، قیامت روشا دہ آؤکیں انسانانی واسطہ پہ مناسبیں اور قیامت روشا دہ آؤکیں انسانانی رہنمائی کنت و آہاں را کامیابی دگ ڈسی، آہاں را جنت دگ ڈسی، آہاں را اللہ رضا والیں دگ ڈسی۔ تو اے اعلان کہ بیثا، اے اعلان تاں روشا بیثا۔ ظاہر ہے کہ ہر روشیا کہ ہمیں اعلان بیثا، تا ہما روشے تو مزائیں قدر ہے نا، ہما تو مزائیں قیمتی روشے نا۔ اے رنگیں مستاگری ء اللہ تعالی کہ ہما روشا گتا، تو اے باز عظیمیں روشے، ہما تا روشے۔ قال عمر، واللہ، حضرت عمر فرمائنگے، اللہ قسم ہے، انی لأعلم اليوم الذي نزلت على رسول الله صلى الله عليه وسلم والساعة التي نزلت فيها على رسول الله صلى الله عليه وسلم۔ فرمائنگے، قسم اللہ ہے کہ منا ہما روش دے سمائے کہ تا روشا اے آیت نبی صلی اللہ علیہ وسلم گرا نازل بیتا۔ منا ہما گھڑی اے ہما ٹیم دے سمائے کہ تا ٹیما اے آیت نبی صلی اللہ علیہ وسلم سرا نازل بیتا۔ اگا فرمائے تئی، عشیة عرفة فی یوم جمعہ۔ اے آیت نازل بیتا عرفات روشا، عرفات روشا جمعہ روش دے استا۔ پچے کہ حجۃ الوداع نبی صلی اللہ علیہ وسلم کہ آخری حج کھدا، تو ہمائی اندرا عرفات روش جمعہ روشا گوں برابری آتکا۔ ہما روش عرفات دے بیتا، جمعہ دے بیتا۔ تا اے حدیث صحیح بخاری ءَ مد آتکا، صحیح مسلم ءَ دے آتکا۔ تا ایدا ژہ معلوم بیگئے کہ اے آیت نازل بیتا عرفات روش بیگھینا، کہ آ جمعہ روش دے استا، عرفات روش دے استا، عشیۃ عرفہ۔ جمعہ روش بیگھینا، عرفات روش بیگھینا، اے آیت نازل بیتا عرفات میدانا۔ تنی ہمے آیت ءِ عرفات روشا نازل بیگ وجہ ژہ ہمکریں شرفے کہ عرفات روشار ملتا، دومی ہچ روشار ہمے شرف حاصل نہ۔ اے یک نویکلائیں، یک منفردیں شانے و شرفے ہمے روش واسطہ پہ، ہمے عظیمیں روشے۔ آخری مسئلہ اشیں، دہمی شے، قال النبی صلی اللہ علیہ وسلم، ما رؤي الشيطان يوما هو فيه أصغر، هو فيه أصغر ولا أدحر ولا أحقر ولا أغيظ منه في يوم عرفة۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ شیطان ہمکرا کسن بیثیا، ہیڑت بیثیا، او ہمکرا شکست بیثیا، ناکام بیثیا، ولا احقر، او نہ ہمکر ذلیل بیثیا، ولا اغیظ، نہ ہمکر مونجھا بیثیا، پریشان بیثیا، ناراض بیثیا کسے حدیثا، ہمکر کہ عرفات روشا ذلیل بیثا، حقیر بیثا، کسن بیثا، ہیڑت بیثا، او کہ است تا وزتی بیثا، پریشان بیثا، شیطان ہمے روشا، عرفات روشا شیطان کلاں ژہ زیادہ وزتی بیثا، کلاں ژہ زیادہ ذلیل بیثا، کلاں ژہ زیادہ قیامتا دا ہمے روشا کتور بیانا، ذلیل بیانا۔ ہر وقت ہمے روشا کئے شیطان ہمے رنگا ہیڑت بی، او شکست بیثی، ناکام بی، او حقیر بی، مطلب ذلیل بی، او وزت کنت، پریشان بی، وزتی بی، گنتی لاف بی۔ گڑا ہمشی وجہ دے نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائتا، وما ذاك الا لما رأى من تنزل الرحمة۔ ہمے حال شیطان ءِ ہمے وجہ ءَ بیثہ کہ آہی ءَ دیثہ بڑی یا اللہ رحمت پیدا گئے، اللہ رحمت نازل بی گئے، عرفات روشا مردماں معاف بی گئے، خاص طور حاجیاں را عرفات میدان ءَ معاف بی گئے۔ تو شیطان ءَ ہمے معافی، ہمے مغفرت، ہمے رحمت و تجاوز اللہ عن الذنوب العظام، دیثی کہ اللہ تعالی مزائیں مزائیں گناہاں معاف کنگا ہمے روشا، تو نی شیطان حال ہمے بیثہ چو اے حدیث اندر آتکا۔ شیطان ہمے روشا باز ذلیل بیثہ و پریشان بیثہ و قیامتا دے ہمے روشا ہمرگا ذلیل بی، ہمے اللہ رحمتاں گندی گڑ شیطان ہمے حال بی۔ دومی حدیث ہم آتکا، وقال النبی صلی اللہ علیہ وسلم، اے کسنے یہ روشے صحابی حدیث عرفات روشا کہ نبی صلی اللہ علیہ وسلم یہ موقع یا کمڑو برش کندگ بیثہ، کمے کند دی۔ گڑا صحابی عرض کتا کہ اے اللہ نبی، اے وقت تا کندت نا مرشی تانگا کند دے۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان عدو اللہ ابلیس لما علم ان اللہ عز وجل قد استجاب دعائی وغفر لامتی۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اللہ دشمن ابلیسا، یعنی شیطانا چوکہ دیثہ اللہ مئی دعا قبول کتا۔ یعنی چوکہ شیطانا دیثہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دعا قبول فرمائتا، امت بخشش فرمائتا، امتارا گناہ معاف کھدنگتی نبی صلی اللہ علیہ وسلم دعا وجہ ژہ۔ تو شیطانا دیثہ اشیں بشکش بیثہ، تو نبی صلی اللہ علیہ وسلم فرمانے کہ گڈ شیطان چون کدا، اخذ التراب، گڈ شیطان ریخ زڑتگاں ڈگارا جا، فجعل يحثوه على رأسه، تو ہما ریخ وتی سگر چکارت کنتی، دہ کدگنتی، ويدعو بالويل والثبور، گڈ دہ کدگنتی کہ زاری کدگنتی، گوشتی من مرتگاں، من ہلاک بیتگاں، من برباد بیتگاں۔ ہمے زاری و پرات کدگاں شیطانا ودار ریخ اورت کنتی سگر چکا۔ فاضحكني، گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمانے کہ من کہ ہمے شے دیثہ تہ ہمشیا منا کندینتہ، ما رأيت من جزعه، من کہ دیثہ شیطان ہمرگا ذلیل بیگئے، ہمرگا پتڑگئے، تہ گڈ منا کندگ آتکہ۔ رواه ابن ماجہ، اے حدیث ابن ماجہ روایت کدا۔ تہ اے روش اندرا شیطان ذلیل بی، داہان کنت، ذلیان کنت، گریئی، رامبوڑ کنت۔ ہمے روش اندرا شیطان ذلیل بی، حقیر بی، کسن بی، غم اندر کھوی۔ تہ ہمے ہمینگے عظیمیں روشے کہ ہمے روش اندرا مئے دشمن ذلیل بی، ہمے روش اندرا سجو انسانیت دشمن ذلیل بی، ہمے روش اندرا مئے ڈاڈا آدم علیہ السلام دشمن ذلیل بی۔ تہ ہمے عظیمیں روشے کہ ہمے روش اندرا مئے ازلی دشمنار شکست بی، ہمے روش اندرا مئے کلاں مزائیں دشمنار شکست بی۔ تہ ہمے مئے واسطہ پہ یک فتح روشیں، عظیمیں روشے، خوشی روشیں، عرفات روش۔ تہ مارا ہمے وجہ ہاج دے خوش بیگی کہ ہمے روش اندرا اللہ مئے گناہاں معاف کنت و ہمے روش اندرا اللہ تعالی مئے دشمنا شیطانا ذلیل کنت۔ تو ہمے باز عظمت والا، شان والا روشے، مارا اللہ تعالی ہمے روشا قدر کنگ توفیق عطا فرمائنی۔ مارا اللہ تعالی ہمے روشا اندرا روزہ دارگئے، عبادت کنگئے، ہمے دہیں روشانی، ذوالحجہ دہیں روشانی اللہ تعالی مارا عزت کنگ توفیق عطا فرمائنی۔ باقی انشاءاللہ قربانی باروا کہ ذوالحجہ دہمی روشا ما پیدا گئے، ہماہیا ما دومی نشستے اندر بیان کناں۔ اے ما قربانی آجا ہما کہ پیشی روشاں، سمجھ کہ سری روشا، ذوالحجہ سری روشا دہ گتو دہ نہمی روشا، ہمے روشانی فضیلت ما بیان کدا۔ اللہ تعالی مارا نیکیں عملانی توفیق عطا فرمائنی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔